پاپ نگر، پاپ نگر. چاچي، تون روئي پنهنجي اکين جو نور نه وڃاء. شير دل ۽ ادا سارنگ چاچي مٺل وارن کي جلد ڳولي وٺندا ۽ رابيل کي به رهزن کان ڇڏائيندا. دل جان ادي، ظالمن نورل کي به ماري ڇڏيو. ملهار ڪاٺ ۾ آهي ۽ رابيل، رابيل بگهڙ جي وات ۾ آهي ۽ وري وڃي منهنجي ڀيڻ الائي ڪٿي گم ٿي وئي، ڪا خبر نه ٿي پئي. مان ڇا ڪيو، منهنجو ته هانء ڦاٽي ٿو. مان ڪيئن ڪيان، ڪاڏي وڃان؟ اما، روئڻ سان ڪجهه به نه ورندو. تون پنهنجو هانء ڇو ٿي ڦاڙين؟ ماسي، چاچي نورل جي حياتي ايتري ئي هئي. هاڻي توکي انهن جي يادن سان ئي زندگي گذارڻي پوندي. جيئن مان پنهنجي ابي کي ياد ڪري روئندي آهيان. باقي رب ڪندو ته رابيل آزاد ٿي ويندي ۽ ادا ملهار به جلد آزاد ٿيندو. اما، دلجان صحيح پئي چوي، تون پنهنجو هانء هلڪو نه ڪر. ڇا ڪيان، دل کي سڪون ئي نه ٿو اچي. اسان جي ته دنيا ئي اجاڙي ڇڏي ظالم، سڪون ڪيئن اچي. چاچو مٺل گهر ڇڏي ڪيئن ويو مارل، مون کي ته ان سوچ ساڻو ڪري ڇڏيو آ. دلجان، اسان کي به ان ويچار ماريو آهي ته ماسڙ پنهنجو گهر ڇڏي ڇو ويو؟ بالاچ خان ان کي به قيد ته ڪونه ڪيو آهي. مون کي ته لڳي ٿو ته منهنجي ڀيڻ يا the Mithal کي ظالم قيد ڪري ڇڏيو آهي. جيڪڏهن ائين آهي ته بالاچ خان جي به حياتي گهڻا ڏينهن نه هلندي. شير دل بالاچ خان جو سر ضرور کڻندو. آهي به اڦٽ مارڻ جهڙو بالاچ خان. دلجان، الله ڪري اسان جي ان مان جان ڇٽي. مارل، هاڻي وڃي ڏسي آ، متان مراد ۽ مٺل گهر موٽي آيا هجن. امان، ماسي گهر اچي ها ته پهريان اسان وٽ اچي ها. ماسي، تون پريشان نه ٿي، ماسي مرادان جلد اچي ويندي. پر جي چاچي مٺل وارا ڪنهن مصيبت ۾ آهن، اها به جلد خبر پئجي ويندي. ڏيو خبر چاچي مٺل جي. ڪاڪو مٺل ڪٿي به نظر ڪونه آيو. نه ئي وري ڪير ٻڌائي ٿو ته اسان ڪو ڪاڪي مٺل کي ڏٺو آ. مون کي ته وهم ٿي پيو آهي ته ڪٿي چاچو مٺل بالاچ خان جي ور نه چڙهي ويو هجي. جيڪڏهن اها ڳالهه آ ته پوء واپس ڳوٺ هلي ماين سان ڪچهريون ڪونه ڪنداسين. هلي انهي بالاچ جو در ٿا جهليون. ٺيڪ آهي شيردل پوء هلو ته هلون. اڄ يا اهو بالاچ خان واپس گهر ورندو يا اسان. پر هڪ ڳالهه ياد رکي ڇڏيو، ڀلي سج اڀري يا لهي، پر بالاچ کان سمورا حساب وٺي پوء واپس ٿينداسين ته جيئن سڄي تر کي خبر پئي ته شير دل جي سيني ۾ شينهن جي دل آ، شينهن جي. شير دل، هو ڏس، سامهون بالاچ خان جا واٺا پيا اچن. پوء انهن مان ڪير به بچڻ نه گهرجي، ڦري وڃون. موت کان ڪيترو ڀڄندو؟ جيڪڏهن توکي به هن وانگر ڀڄڻ جو شوق آ، ڀڄ وڃ. توکي به رستو آهي. ڀڄ! ڀڄ ته سر کڻائي. ايترو مڙس ماڻهو ڪٿي آهي جو موت کي سامهون ڏسي ڀڄي؟ توهان سٺو نٿا ڪيو شيردل. بس! وڌيڪ وات هين ته اتي جو اتي پورو ڪندوسين. وٺي هلوس ته هن کان بالاچ جا حال حوال وٺون. وٺي هلوس. هل هل. مرادن دعا دعا ڪر ته اسان کي جهنگ جا جانور کائي وڃن. هن بيڪار زندگي مان جان ئي ڇٽي پئي. مٺل، منهنجي رابيل کي رهزن ڪهڙي حال ۾ رکيو هوندو. آئون ته اهو سوچي سوچي مري پئي وڃان. اٿي وري بالاچ خان ڏي هلون. ڪونه مڃيندو هو اسان جون منٿون. مرادا بالاچ وڏو ضدي آهي. ۽ اسان جي رابيل، اسان جي رابيل هن جو ضد آهي. پوء ڇا ڪيون مٺل؟ منهنجي ڌيء ظالم وٽ قيد پئي آهي ۽ اسين لوڪ جي ميارن کان لڪندا ٿا وتون. مرادا توکي ڇا ٻڌايان، ڇا ٻڌايان ته منهنجي دل ۾ ڪيترو درد آهي. دل ٿي چوي ته هن بالاچ خان سان جنگ ڪيان، پر اسان جي نياڻيء تي هو ظالم ظلم نه ڪري، ان خوف ڪري چپ آهيان. مٺل، هتي پنهنجي منهن مٿو پٽڻ سان ڪجهه به ڪونه ورندو. مون ته چوان ٿي، هل در در دانهون ڪيون، من ڪو داد فرياد ٿئي. ماڻهن جا من ميرا آهن، هو ته رابيل تي ڪوڙا بهتان هڻندا. هو منهنجي نياڻي کي، منهنجي نياڻي کي شڪ جي نگاهه سان ڏسندا. مٺل ته اڳي ئي منهن لاء وري ماري وجهندا بي درد ماڻهو. اسان جي ڌي گناهه ته ناهي ڪيو جو لوڪ ميار ٿيندي. مٺل، تون اهڙو ويچار پنهنجي دل ۾ ڇو رکيو ويٺو آهين؟ ماڻهن جي دل ۾ به پهريون نورعلي جي غلطي جي ڪري مير هيو. هاڻي ته بالاچ ان نورل جي الزام کي سچ ڪري ڇڏيو. نورل پنهنجي سر جي قرباني ڏئي ويو. ڇا ماڻهن کي ان جي قرباني نظر ڪونه ٿي اچي؟ مٺل، جهنگ ۾ ڪيترو رهنداسين؟ هل ته هاڻي پنهنجي گهر هلون. راڌا، رابيل بنا گهر جون ڀتيون کائينديون. ڪيئن گذارو ٿيندو ان گهر ۾ مرادا، ڪيئن گذارو ٿيندو. رب ڪندو انهي موئي بالاچ کي باهه لڳندي، اسان جي ڌيء خير سان آزاد ٿي ايندي. ڳوٺ ۾ مٽن مائٽن سان حال اوري دل هلڪو ته ڪندس نه. هتي ته ڪو به اهڙو ڪونهي. جنهن سان دل جو حال اوريان. منٺار، تنهنجي ايتري جرئت جو راڻي جو هٿ پڪڙين ٿو؟ اما، توکي ڇا ٿي ويو آهي؟ تون چري ٿي وئي آهين ڇا؟ منٺار، تون وڃ هتان. توسان ته پوء ٿي نبران. پهريان هن کي هن جي اوقات ته ياد ڪرايان. منٺار، تون نوڪر ٿي ڪري سردار جي ڌيء جي ٻانهن پڪڙي آهين؟ پاپ نگر پاپ نگر پاپ نگر پاپ نگر. ٻڌاء ٻڌاء ته بالاچ رابيل کي ڪٿي قيد ڪري رکيو آ؟ مون کي نه مار شيردل، مان ڪوڙ ڪونه ٿو ڳالهايان. گهر واري اوطاق تي رابيل ڪانه آهي. باقي مان کي ڪا به خبر ڪانهي ته رابيل کي ڪٿي قيد ڪيو آ بالاچ خان. سڀ خبر آ توکي. سچ سچ ٻڌاء. سچ سچ ٻڌاء نه ته اڦٽ ماريو ويندين. هن کي ماريو. هي ڪونه ٻڌائيندو. باقي بالاچ خان جا سڀ ٽڪاڻا مون کي ڏٺل آهن. اسان پاڻ ئي پهچي وينداسين. توهان ڏي اسان جا کوڙ حساب آهن. اڄ سڀ جو سڀ پورا ڪندس. ٻڌاء. ٻڌاء ته بالاچ رابيل کي ڪٿي لڪائي رکيو آ؟ مون کي خبر ناهي شيردل، مون کي معاف ڪر. نه نه نه! توهان جهڙن ظالمن کي معاف ڪيان؟ توهان جهڙن ظالمن بالاچ جي چوڻ تي منهنجي چاچي اڪبر کي ماري ڇڏيو. توهان کي زنده ڪيئن ڇڏيندس؟ ڇو ٿو پنهنجي زندگي جو دشمن ٿين؟ بالاچ خان تنهنجو پيء آ ڇا جو ان کي بچائين ٿو؟ هاڻي بس! وڌيڪ توکي ساهه جو جيدان ڪونه ڏيندس. مان چوانء ٿو مرڻ لئه تيار ٿي وڃ. تيار ٿي وڃ ڙي! نه، ناحق نه ڪجانء. ماڻهو نه مارجانء پٽ. ماڻهو نه مارجانء پٽ، ماڻهو نه مارجانء. جي تون هي ماڻهو ماريو ته هو ظالم بالاچ خان منهنجي ڌيء کي ماري ڇڏيندو پٽ، ماري ڇڏيندو. چاچا! هي اسان جي دشمن جو واٺو آ، واٺو! هن کي زنده ڪونه ڇڏيندس. چاچا! توکي اسان سڄو تر ڳوليو آ. مان بيوس ماڻهن جي مهڻن قبول ڪر پر مون ڏي ٿو وڃان. چاچا! منهنجي ڀيڻ رابيل گناهه ناهي ڪيو جو هي دنيا وارا اسان کي طعنا ڏيندا. چاچا! توهان هلو، توهان هلو ته اسان هن جو بلو ڪيون ٿا. ۽ هو منهنجي ڌيء کي ماري ڇڏيندو. هن کي نه مارج پٽ. هو ظالم چڙي پوندو ۽ منهنجي ڌيء کي ماري ڇڏيندو. پٽ منهنجي ڌيء کي ماري ڇڏيندو. سياڻو آهين مٺل، جيڪڏهن شيردل مون کي ڪجهه ڪري ها نه ته بالاچ خان توهان جا نسل تباهه ڪري ها. بس! بابا ڪو روشن ننڍڙو ٻار ناهي جو قيد ڪاٽي ڪانه سگهندو. توهان پريشان نه ٿيو. سوٽ قيد خاني کان چڱي طرح واقف آهي. جاويد، روشن بالاچ خان جي قيد ۾ تڙپي گذاريو ۽ وري پوليس جو قيد. بابا، اسان کي واپس ڳوٺ نه وٺي اچين ها. سوٽ روشن کي شهر وٺي اچين ها. بالاچ خان جي ظلم مان جان ته ڇٽل هجي ها. روشن جي ضد واپس ڪيو اسان کي ڌيء، نه ته اسان هي تر ڇڏي چڪا هئاسين. هاڻي به مون سوچيو آهي جاويد ۽ تون واپس موٽي وڃو. روشن آزاد ٿي وڃي، مان ان کي وٺي ايندس. نه بابا نه، هاڻي واپس ڪونه هلبو. چاچو نورل مارجي ويو، چاچي مٺل جي نياڻي بالاچ خان وٽ قيد آهي. اسان پنهنجي جان پياري ڪري نڪري هلون، ائين ڪونه ٿيندو. ڀلي ماريا وڃون بابا. توکي خدا جو خوف ڪونه ٿو اچي منٺار؟ تون بابا جي هر گناهه ۾ شريڪ لڳو پيو آهين. منٺار ڇو؟ آخر ڇو؟ تنهنجي ڪري محبوب سائين. مون توکي ڪڏهن چيو آهي ته تون پنهنجي لاء دوزخ خريد ڪر. مون توکي پهريان به چيو آهي، جيڪڏهن سردار بالاچ خان جي حڪم جو انڪاري ٿيندس ته محبوب سائين هن در تان ڌڪاريو ويندس ۽ پوء تنهنجو ديدار ناممڪن ٿيندو. انهيء جي ڪري. رابيل جي ماء هتان روئي روئي ويچاري وئي آهي. ان جي ڌيء ڪڏهن آزاد ٿيندي؟ سردار بالاچ خان مٺل جي ڌيء کي آزاد ڪونه ڪندو محبوب سائين. رابيل جون آهون بابا سان گڏ توکي به برباد ڪري ڇڏينديون منٺار ۽ تون برباد ٿي وئين. آباد مان به ڪونه رهي سگهندس منٺار. توکي تنهنجو قسم محبوب سائين هن دل تي خنجر نه هلاء. هي دل پهريان ئي درد جي ماري آهي. وري تنهنجي ڪاوڙ خون ڪندي منهنجو. منٺار! تنهنجي ايتري جرئت جو راڻي جو هٿ پڪڙين ٿو؟ اما، توکي ڇا ٿي ويو آهي؟ تون چري ٿي وئي آهين ڇا؟ منٺار، تون وڃ هتان. توسان ته پوء ٿي نبران. پهريان هن کي هن جي اوقات ته ياد ڪرايان. منٺار، تون نوڪر ٿي ڪري سردار جي ڌيء جي ٻانهن پڪڙي آهين؟ ها، مان وڏي غلام آهيان. گستاخي ڪئي آهي مون، جيڪا توهان ڏٺي. پر مان وڏي مون گناهه ڪونه ڪيو آهي. منٺار، مون توکي چيو هتان هليو وڃ. تون وڃين ڇو نه ٿو؟ جيڪو توهان جو حڪم. آئون غلام آهيان توهان جو. پر امان وڏي کي ٻڌاء ته منهنجي دل ۾ توهان جي لاء ڪيترو مان آهي. راڻي، تنهنجي اها جرئت! هل! شيردل اسان جا ٻه ماڻهو ماري ويو آ ۽ توکي خبر ئي ڪانهي. اسان جا ٻه ماڻهو مارجي ويا؟ ها ها منٺار، هوت ۽ موندر کي شيردل ماري ويو. هاڻي خبر ناهي ته ڪنهن جو وارو آ ۽ ڪنهن جي حياتي کٽندي. هاڻي شيردل ۽ سارنگ جو وارو آهي منشي. انهن جي موت جي مراد هي مراد پاڻ پوري ڪندو. پاپ نگر پاپ نگر پاپ نگر پاپ نگر. سردار آهيان، دولت جا ڍير آهن. منهنجي هڪ حڪم تي هن تر جي ماڻهن جو ساهه بند ٿي ويندو آهي. ۽ توهان جو نه ڪو منهنجي منٿ ٿي مڃي نه ڪو حڪم. آخر ڇو رابيل ڇو؟ تنهنجي هر حڪم جو انڪار آ مون کي. بالاچ خان تون پنهنجو وقت نه وڃاء. رابيل جي دل ۾ تنهنجي تصوير ٺهي ئي ڪونه ٿي. ڇو آخر ڪهڙي ڪمي آ مون ۾ جو تون ۽ تنهنجي دل مون کي قبول نٿا ڪن؟ اسان غريب ۽ گدلا ماڻهو. اسان جي رئي ۽ لوئيء مان بوڇڻ جي باس ايندي آ. بالاچ خان. تنهنجي هنن محلن ۾ اسان جو گذارو ڪو نه ٿيندو. منهنجي منٿ مڃ بالاچ خان، مون کي وڃڻ ڏي. منهنجو بابا منهنجي لاء هنجون هاريندو هوندو. ۽ منهنجي ماء به روئي روئي پنهنجي اکين جي نرت وڃائي هوندي. منهنجي منٿ کي مڃ، مون کي وڃڻ ڏي بالاچ خان، مون کي وڃڻ ڏي. نه رابيل نه، جڏهن تون ئي منهنجي منٿ کي نٿي مڃين ته مان تنهنجي منٿ کي ڇو مڃان؟ مان تنهنجي اظهار جو انتظار ڪندس. واپس ورڻ جي ڳالهه نه ڪر. دل ۾ اهو خيال به نه آڻجانء. توکي راويل منهنجي سيج جو سينگار ٿيڻو آهي. تون پنهنجي دل کي اجايا دلاسا ڇو ٿو ڏين بالاچ خان؟ توکي خبر ناهي ڇا ته رابيل جي روح ۾ ملهار رتل آهي. ان ملهار جي منڍي وٺي تنهنجي آڏو پيش ڪيان. پوء ان جو آسرو پلي مون سان نه الهندينء؟ هلو. سردار سائين وڏو ڪلور ٿي ويو بابا. ساٿيا منشي ڪهڙي قيامت آئي آ؟ سردار سائين شير دل ۽ سارنگ اسان جا ٻه ماڻهو ماري آ. ڇا؟ اسان جا ماڻهو؟ ها بابا هوت ۽ هڪڙو ٻيو ماڻهو مارجي ويو. شير دل منهنجا ٻه ماڻهو ماري ويو آ. هاڻي جيڪو نقصان ٿيندو رابيل تنهنجي کاتي ۾ ليکبو. کاتي ۾. سمجهاء پاڻ کي نه ته تنهنجي خاندان کي بنا ڪفن جي دفن ڪري ڇڏيندس. ملهار، ايترو اداس نه ٿي. وقت جو انتظار ڪر. زندگي هجي ۽ آزادي به ملي پئي ته پوء بالاچ خان کان سڀ حساب ڳائي وڄائي وٺنداسين. روشن، بالاچ خان ڏي منهنجا به وڏا وهنوار آهن. جيڪڏهن نه هن کي مان بار بار موت ڏيان ته به منهنجو هي هانء ڪونه ٺرندو. ملهار، دعا ڪر ته هن لوهي شيخن مان آزاد ٿيون. پوء ڏسجانء ته بالاچ خان جي منڍي ڪٽي ڳوٺ جي چوڪ تي ٽڪيندم. تو ته روڇن جو جن جلاد آهي جلاد، ماري يا کاري. روشن، اسان جي آزادي يار يا نصيب، مون کي نٿو لڳي ته بالاچ خان کي مارڻ واري مراد اسان جي پوري ٿيندي. ٿيندي، ضرور ٿيندي ملهار. ڀلي اسان هن لاڪب مان آزاد نه ٿيون، پر شيردل ۽ سارنگ بالاچ خان کي زندهه ڪونه ڇڏيندا. اها ته مون کي پڪ آهي، پر مان پنهنجي هن هٿن سان هن بالاچ خان جي منڍي وڍيان ها ته بابا جي خون جو حساب به ٿي وڃي ها ۽ رابيل جي لڙڪن جو به حساب. ملهار، رابيل کي بالاچ خان رت روئاريو هوندو، پر مون کي ايتري پڪ آهي بالاچ خان جو ظلم رابيل کي جهڪائي ڪونه سگهندو. غلطي ٿي وئي مون کان روشن، غلطي ٿي وئي. بالاچ خان کي مان ان وقت ماري ڇڏيان ها جڏهن هو رابيل کي ٻڪريون چاريندي تنگ ڪندو هو. فڪر نه ڪيو. شيردل ۽ سارنگ به تمام جلد توهان سان گڏ هت هوندا، ڇو ته انهن بالاچ خان جا ٻه ماڻهو ماريا آهن. هن جو مقصد ته ملهار ٻاهر يارن دمادم مست قلندر ڪري ڏنو آ، ائين نه؟ بالاچ خان جي سيني ۾ بندوق هڻن ها نه روشن، پوء اسان جي دل کي سڪون ملي ها. باقي ان لوفرن کي مارڻ سان ڇا ٿيندو؟ سڪون ايندو توهان کي، جڏهن توهان سڀني کي ٽڪٽڪي تي چاڙهبو. بالاچ خان توهان سڀني جا سر کڻندو. ۽ توهان بالاچ خان کي مارڻ جا خواب ٿا ڏسو؟ خواب نه، حقيقت پسند هون اسان. هن بالاچ خان جي حياتي اسان جي مٿون بار آ. چريا آهيو توهان. هن جيل جون پاڙون پٽڻ توهان کان گهڻيون آهن. ماٺ ڪري ويهو. ماٺ ڪري ويهي رهه. صاحب! روشن جو جن به جلاد اٿئي، جلاد! ماري يا کاري! رب خير ڪري. محبوب تي ڪا مصيبت ايندي الائي ڇا؟ امان وڏي ڪاوڙ ۾ هئي. سردار بالاچ خان تائين جي اسان جي پيار جي ڳالهه پهتي ته پوء ڇا ٿيندو؟ ڇا وري ڇا ٿيندو؟ منٺار محبوب تان قربان، پر راڻيء کي ڪجهه به ٿيو ته نه نه، ائين ٿيڻ ڪونه ڏيندس. نه وري ان کي مان ماروي ٿيڻ ڏيندس. سردار بالاچ خان منهنجي محبوب کي مارڻ ۾ دير ڪونه ڪندو، پر امان وڏي ائين ڪونه ڪندي. راڻي ان جي ڌيء آهي، ايتري بي درد ڪونه ٿيندي جو راڻيء جو خون ڪرائي. راڻي ان جي ڌيء آهي. امان وڏي مون کان نفرت ضرور ڪندي. پر راڻيء کي ڪونه مارائيندي. ڀنڊار، هيڏي آ. تنهنجو جهڪيل ڪنڌ تو تي گواهي ٿو ڏئي ته تون مڙسيء وارو وکر وڃائي چڪو آهين، ائين نه؟ سردار سائين، مون توهان جو مطلب ڪونه سمجهيو. سيدل اسان جا ٻه ماڻهو ماري ويو آ ۽ توکي خبر ئي ڪانهي. اسان جا ٻه ماڻهو مارجي ويا؟ ها ها منٺار، هو تنهن موندر کي شيردل ماري ويو. هاڻي خبر ناهي ته ڪنهن جو وارو آ ۽ ڪنهن جي حياتي کٽندي. هاڻي شيردل ۽ سارنگ جو وارو آهي منشي. انهن جي موت جي مراد هي مراد پاڻ پوري ڪندو. مرندا، اهي ضرور مرندا منشي. ڇو ته منهنجو نالو سڄڻ آهي، سڄڻ. ناهيان مان ڪنهن جو به سڄڻ. سردار سائين، شيردل جو بلو ڪري ٿو وٺان. ٻيو حڪم ڪيو. هڪڙو شيردل نه، پر سارنگ، غمدل ۽ گلاب جو به سر کپي مون کي. ۽ ها منشي، زمين واري بنگلي تي به ماڻهو وڌائي ڇڏ ۽ صوبيدار کي چئو ته ڳوٺ وارن کي ٽانڊا ڏي ته جيئن بالاچ خان سان سينو ساهڻ کان اڳ ۾ هن جو ساهه سڪي وڃي. منٺار، ڪم ڏيکار ڪم، اجايو ويچارن کي ڇڏ، مڙس ماڻهو ٿي او مڙس ماڻهو. ها. پاپ نه گئي.